صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم۔ سپاس یک بجارم غلام شاہ مردانم، ہزاراں حمد ہم خوانم غلام شاہ مردانم۔ محمد شد فرستادہ خدائے کبریا بہ چوں، برو دل جاں فدا سازم غلام شاہ مردانم۔ کند ہر دم ثناخوانی برائے صادق و عادل، مداحی بہر عثمانم غلام شاہ مردانم۔ محب خاص حسنینم کہ ایشانند ضامن من، مرید غوث جیلانم غلام شاہ مردانم۔ مکن اندیش اے حافظ ز تنگی گور ہم معشر، عقیدہ خود چنیں دارم غلام شاہ مردانم۔ انا اعطیناک الکوثر، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ پڑے خاک ہو جائیں جل جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ اللہ جل شانہ و من والہ اپݨی لاریب کتاب دے اندر ارشاد فرمیندے، انا اعطیناک الکوثر، اے پیارا محبوب، اساں تہاکوں حوض کوثر عطا کیتی۔ اے پیارا محبوب، اساں تہاکوں خیر کثیر عطا کیتی۔ اے پیارا محبوب، اساں تہاکوں ہر او نعمت، ہر او فضیلت، ہر او کمال عطا کیتے جو ساݙے خزانۂ قدرت اچ ہا پیا۔ اللہ دا لکھ احسان، کروڑاں احسان کہ اللہ تعالیٰ نے اپݨا پیارا محبوب اساکوں عطا چا فرمائے۔ کم و بیش 1,24,000 پیغمبر اللہ، مختصر پروگرام، نہایت ہی مختصر خطاب۔ ماشاءاللہ سویر دے ٻیٹھے وے تے صاحب دعوت دی خواہش ہے کہ بھئی جیویں او قاری صاحب آہدے ٻیٹھے ہن کہ بھئی آخری تہاݙا خطاب ہووے۔ تے بہرحال فقیر اتھاں حاضر تھیندا رہندے، سال اچ ہک ہفتہ ہوندا رہندے، لیکن تہاݙی محبت کمال ہے وے۔ تہاݙی محبت کمال ہے، کمال ہے۔ 1,24,000 پیغمبر کم و بیش اللہ تعالیٰ نے مخلوق دی ہدایت واسطے بھیڄے۔ ہر نبی دا اعلیٰ شان، ہر نبی دا ارفع شان۔ جیں ویلے انبیاء کرام دی جماعت نے حضور دا شان ݙٹھا، انہیں کوئی آکھݨا پیا ہے، مولا، ساکوں نبی نہ بݨاویں ہا، ہوں پیارے محبوب دا امتی چا بݨا۔ سبحان اللہ۔ ساکوں نبی نہ بݨاویں ہا، ہوں پیارے محبوب۔ وے سارے مہینے سوہݨے، اخیر میں 2-4 منٹ اچ بس۔ سارے مہینے سوہݨے، سارے ݙینہہ سوہݨے، سارے راتیں سوہݨے۔ اے سارا ملے حضور دے صدقے بھائی۔ اے مہینے، ݙیکھ گھنو رجب، شعبان، رمضان، سارے مہینے حضور دے صدقے، سارے راتیں حضور دے صدقے ملن وے۔ ہک ہک رات، ہک ایہو جی رات، ہنائیں دے وچوں ہک ایہو جی رات، جیندی عبادت 1000 مہینے دی عبادت توں کول وی زیادہ۔ ہک ایہو جا مہینہ، اوندے ہک سجدے دے بدلے کئی کئی سجدے دا ثواب۔ اے محابہ ہے مصطفیٰ دا، ݙیکھ بداعمال ساݙے، نہ خدا کیتا قہر، ہے محابہ مصطفیٰ دا، سوہݨا سئیں بچوائی۔ حق ہے، بے شک۔ ہے محابہ مصطفیٰ دا، سوہݨا سئیں بچوائی ٻیٹھے۔ ہے ایویں وے۔ بے شک۔ تاں جیڑھے سارے اعمال ہن نا، پتہ نہیں بھولوں باندر بݨ ویندے وے۔ اوئے ہوئے۔ بھولوں قردہ تن خاصن، بھولوں باندر بݨ ویندے۔ لیکن ہے محابہ مصطفیٰ دا، سوہݨا سئیں بچوائی ٻیٹھے۔ اعلیٰ حضرت امام حسین دی ولادت باسعادت سیدہ۔ سبحان اللہ، وے سوہݨے بھائی وے، سوہݨے دی بارہ سارا۔ اعلیٰ حضرت امام حسین دی ولادت، قبلہ بابا سئیں دے فرمودات اور انہاں دے تقاریر دے مطابق، قبلہ نارے سئیں دی مرتب کردہ کتاب دے مطابق، جیلے حضرت امام حسین دی ولادت باسعادت تھی نا، اللہ تعالیٰ نے آکھیا، جبریل، ول میرے محبوب کوں ونڄ مبارک ݙتی آ تے واقعہ کربلا وی سݨائی آ۔ سبحان اللہ۔ اوئے پہلے یار کول پتہ ہووے، سݨدا رہندے علماء کرام، پہلے یار کول پتہ۔ واقعہ کربلا وی سݨائی آ تے میرے پیارے محبوب کوں مبارک ݙتی آ۔ ہݨ جبریل آندا پئے، آ تے ݙٹھے قرطس دے فرشتہ ڈھٹھا پئے، زمین تے آیا پئے۔ پر سڑے پن، زمین تے آیا پئے۔ او قرطس ہیں؟ جی ہا۔ کیویں؟ ایویں اللہ تعالیٰ نے حکم ݙتا، ایویں تھوڑا جیہا لحظہ برابر دیر تھئی ہے، پر سڑے ڈھٹھا تلے آیا پیا۔ ایویں تاں پر سڑے ڈھٹھا تلے آیا پیا۔ جیلے بی بی ام ہانی دے گھر جبریل آئے، کم و بیش 600 پر ہے وے۔ جبریل دا 600 پر ہے، کم و بیش 600 پر۔ جیلے بی بی ام ہانی دے گھر آئے، اے ݙسا، سوراخ کیتے سے چھت کوں؟ ایویں نا، سلاں، ݙو سلاں، جتی سلاں وے، جتی سلاں۔ کہنا، کہنا، عالم دین ٻیٹھے دوے۔ اے ݙسا، اے ݙسا، 600 پر ہے وے۔ جبریل دا اگر ہک پر ای ڈھے پوے تاں پورے روئے زمین کوں کڄ ݙیوے، پورے روئے زمین کوں ہک پر ڈھاوے، 600 پر۔ اے ݙسا کیویں بی بی ام ہانی دے کمرے اچ اگر پر رکھیے تاں اے کیویں، اگر پرے نال ہے تاں ول کیویں؟ قرطس ڈھٹھا پئے، پر سڑے پئے۔ وے قرطس جیا سئیں ایویں تھوڑے تھئے۔ وے جبریل کتھاں ویندا پئیں؟ آکھے ایویں جو حسین پاک دی ولادت باسعادت ہے۔ حسین پاک حضور دے نواسے دی ولادت باسعادت ہے۔ میں اللہ دا پیغام چا۔ اچھا۔ وے قرطس، ڳالھ سݨدے وے، ڳالھ سݨدے وے۔ دوست او چنڳا جیڑھا چنڳی صلاح ݙیوے۔ دوست او چنڳا جیڑھا چنڳی صلاح ݙیوے وے۔ قرطس، ڳالھ سݨی، خوشی دا موقع ہے، حسین پاک دی تے رہتا نواسے پاک دی ولادت دی خوشی دی مبارک ݙیندا۔ او قرطس نال جو نہ پیا میرے۔ دوست او جیڑھا چنڳی صلاح ݙیوے وے۔ نال کیتی ویندے جیڑھا حضور پاک دے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ سلام پیا ݙیندے۔ بعد سلام دے فرمیندے، نواسے دی ولادت مبارک ہووے، حسین پاک دی مبارک ہو، مبارک ہووے۔ خیر، واقعہ کربلا وی، واقعہ کربلا وی سݨ۔ ایندے بعد آپ نے فرمایا، اے جبریل، اے نہ سئیاں ایویں ایویں ڳالھ ہے، ایویں میں نال کیتے آیاں، تھوڑی جئی ایویں ڳالھ تھئی ہے، پر سڑے نے تلے پئے، ہیندے کوئی اللہ تعالیٰ کنوں ہیندی خطا دا جیڑھا معاف کروا۔ اللہ تعالیٰ کنوں ہیندی خطا دا معاف کروا ݙتا۔ خوشی دا موقع ہے، جیویں خوشی دے موقع تے کہیں کوں مٹھائی ݙتی ویندی ہے، کہیں کوں پیسے ݙتے ویندے ہن، ایہا تاں اللہ تعالیٰ دی دربار وچوں ایندی خطا دا معاف کروا ݙیو چا۔ اچھا، او ڳالھ سݨ قرطسا، نہ دربار وچ عرضی بھیج ݙے، او قرطسا ڳالھ سݨ، میرے حسین پاک دے جسم نال جسم مل چا، ول توں اپݨی ڈیوٹی تے بحال تھی ڳیو۔ میں تو مالک ہی کہوں گا کہ مالک حبیب، یعنی محبوب مہم ہے، نہیں میرا تیرا۔ واہ کیا جود و کرم ہے، شہ بطحاں تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے اعدا تیرے۔ یا رسول اللہ، نہ مٹا ہے، نہ مٹے گا کبھی چرچا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت امام حسین، قبلہ میاں صاحب۔ وے اگر بنی اسرائیل دا سوتر نے سوتر کوں قتل کیتے، عالم دین نال ٻیٹھے تے، سوتر نے سوتر کوں قتل کیتے، ڳاں دی پکھ کرو چا، ڳاں دی چوڑی نال لو چا، مردہ اٹھی ٻاہسی، ݙسیسی میں کیں قتل کیتے۔ وے ڳاں دی چوڑی نال مردہ الا سڳدے، حسین پاک دے جسم دے نال خطا معاف تھی سڳدی ہووے۔ حسین پاک دے جسم ملݨ نال خطا وی معاف تھی سڳدی ہے، خطا وی معاف۔ سرکار دو صلی اللہ علیہ وسلم آخری ڳالھ دے بعد دعا کرے۔ سرکار دو صلی اللہ علیہ وسلم ٻیٹھے تے حسین پاک کھیݙ، حسنین کریمین کھیݙدے کھیݙدے آ ڳئے۔ اے نانا سئیں، قبلہ بابا سئیں، او ساری دفعہ آپ فرمیندے ہن، فقیری عرض کریندا رہندے ہوئے، اللہ دا لکھ احسان ہے، اللہ دا کروڑ احسان ہے، اللہ تعالیٰ نے سب او مسلک عطا کیتے۔ حضور دا شان وی دل ٹھردا پئے، صحابہ دا شان وی دل ٹھردا پئے، اہل بیت دا شان وی دل ٹھردا پئے، اولیاء دا شان وی دل ٹھردا پئے۔ ایویں نا؟ حسنین کریمین کھیݙدے۔ نانا سئیں، اساں کشتی لڑدے ہیں، ݙیکھو آپ زور کیندا زیادہ ہے۔ کیندا؟ ٻالو، تہاݙی شان کشتی نہیں ٹھاندی۔ خط لکھو، میں محمد پاک پسند کریساں۔ ہݨ خط لکھن سوہݨے سوہݨے ہتھیں نال۔ حسنین کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم خط چاتی ٻیٹھے ہن۔ حسن دا خط وی سوہݨا ہے، حسین دا خط سوہݨا ہے۔ حسن کوں آکھا تیݙا خط سوہݨا ہے، حسین پاک مونجھا۔ حسین پاک کوں آکھا تیݙا خط سوہݨا ہے، حسن پاک مونجھا۔ ایویں دا پتر ونڄو پئے وے، ونڄو۔ بابے سئیں کنے ونڄو۔ ہݨ حضرت علی سئیں، جیکوں حضور مونجھا نہیں کیتا، اے علی توں کیویں مونجھا کر سڳدے؟ اماں پاک کنے ونڄو پئے۔ بی بی خاتون قیامت رضی اللہ تعالیٰ عنہا مصلے تے ٻیٹھن، اللہ کوں یاد کردے ٻیٹھن۔ کیویں ہویا کہنا؟ دل بی بی خاتون قیامت اللہ تعالیٰ کوں یاد کردے میں تھوڑی دیر سمے نا، حسنین کریمین رووے نا۔ حسنین کریمین رووے نا۔ اللہ تعالیٰ آکھیا، او جبریل، میری ٻانھی میکوں یاد کردے ستی ہوݨے۔ اے حسنین کریمین روندے پئن۔ ونڄ انہاں دا پنگوڑا ہلا، پینگھے کوں جھوٹا ݙے۔ پینگھے کوں جھوٹا ݙے۔ اور آ ڳن ٻال، اے اماں سئیں، ایویں ایویں نانے پاک کنے ڳئے سے۔ انہیں بابے سئیں کنے بھیڄے، بابا سئیں تہاݙے کنے بھیڄے۔ اور بی بی خاتون قیامت رضی اللہ عنہا کہ جیکوں حضور پاک مونجھا نہ کرے، علی سئیں وی مونجھا نہ کرے۔ اے خاتون، اے فاطمہ، توں کیویں مونجھا؟ اڳے ڳالھ سݨو ٻالو، میں ہار پاتی ٻیٹھا، ایندے ہن ست داݨے۔ ایندے ست داݨے۔ تختی سامݨے کیویں نہ، میں تخت داݨے رڑیندیاں، جیندی تختی دے چار داݨے، جیندی تختی دے چار داݨے ونڄ پُتن، خط ہوندا تو۔ اللہ دا فیصلہ کروں۔ جیویں اللہ تعالیٰ ست داݨے، چار داݨے جیندی تختی وچ ہن، اللہ تعالیٰ کوں گا۔ ہݨ بی بی خاتون قیامت نے داݨے رڑین، سامݨے حسنین کریمین ٻیٹھن، تختی کیا بات ہے۔ نہ حسن پاک مونجھا، نہ حسین پاک مونجھا۔ انا اعطیناک الکوثر۔ صدقے، صدقے۔ اے پیارا محبوب، اساں تہاکوں تیرے دا حوض کوثر عطا کیتے۔ ہک منٹ اکٹھی نعت، وما علینا۔ واہ واہ، کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے۔